دوستو، اے میرے کار دے میٹر the temperature gauge ہے، جیڑھا کہ 0 ݙسیندا پئے، 0 سیلسیس تہاکوں نظر آندا پئے دوستو۔ دوستو، تساں سوچیندے پئے ہوسو بھئی، اے سویرے سویرے اے سفیدی کیا ہے؟ اے سفیدی نہیں سئیں، اے برف ہے بھئی۔ اے ڄما پئے، کورا جیکوں آہدے ہیں اساں سرائیکی زبان دے وچ، سݙیندے ہیں کورا۔ ٹائم تھیندا پئے تقریباً 7:30 دا، ایویں لڳدے کہ جیویں سفیدی دی کوئی چادر وچھا ڳیا ہووے، اتنی سفیدی ہے پئی۔ تہاکوں کلوز توں ݙکھاواں برف دوستو، جیویں پہاڑی علاقیاں دے وچ سنو فال تھیندی ہے تے ساری برف ہوندی ہے، ہر چیز تے ایویں برف ہے۔ اے دوستو چیک کرو، وائٹ چادر لڳدے کوئی وچھا ڳئے۔ دوستو، ایویں لڳدے کہ کوئی سفید چادر وچھا ڳئے سویرے سویرے۔ اے ٻنا چیک کرو، بالکل سفید تھیا پئے۔ بڑی برف پوندی پئی ساݙے علاقے دے وچ۔ جیڑھے لوگ جنوبی پنجاب دے ہن، انہاں کوں اگر کمنٹ ݙسیسو تساں کہ کیا تہاݙے علاقے اچ وی برف پوندی پئی ہے؟ دوستو، چیک کرو کتنی برف ہے ساݙے علاقے وچ۔ ٹمپریچر 0 ہے پیا۔ ٹائم تھیندا پیا تقریباً 7 دا۔ سفیدی سفیدی ہے۔ فرائیڈ فش اور نال آلو کھادے وے تاں سہی۔ مزے دے سہی۔ السلام علیکم، میں ہاں ملک سہیل ورد۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزہ یا منڈا۔ امید کرینے ٹھیک ٹھاک خیر خیریت نال ہوسو۔ اڄ اچھا دوستو، میرے دیرے دے حوالے نال چھوٹی جی اپڈیٹ آئی تے میں آکھا او ݙیواں چا۔ او اے ہے کہ جیڑھے پراݨے تے خراب درخت تھئے کھڑے ہن، انہاں کوں کڈھویندے پئے ہیں تے فریش ٻوٹے لویسوں، وݙے درخت۔ اے چیک کرو، ݙیکھو ساری اے بکین کوں وی کھݙا لا کے تے منڈھی کھڑی ہے، ایکوں کڈھیندے پئے۔ اور باقی ہک او وݙے درخت ہے، او وی ڄل کے تہاکوں ݙکھاواں، اوکوں وی کڈھیندے پئے۔ ہک وݙا درخت ہے، اے ساݙے کاغذاں جیسا ہی نہیں ہوندا درخت، ایں واسطے ایکوں وی کڈھیندے پئے۔ اے بکین، اے ݙیکھو، اے بکین کڈھ گھدی نے، خراب تھئی کھڑی ہے، بیماری دی وجہ توں نہیں پھپھڑدی پئی، یعنی کہ خراب تھیندی پئی ہے۔ استاد قیصر صاحب سئیں، مولانا صاحب، چائے پی گھدی وے سئیں؟ چلو، چلو۔ ایں درخت دے وی سوچیندے پئے، فیصلہ کریندے پئے، ایکوں کڈھا چھوڑوں، اے گھر والے پاسے خرابی کریندا پیا ہے۔ انہاں دی جا تے ول نویں ٻوٹے وغیرہ لیسوں۔ کل سئیں الحمدللہ بہاولپور پہنچ آیا سے۔ ہݨ میں اے عمارت تہاکوں اندازہ تھیندا پیا ہوسی، بھائی عامر کوں چھوڑݨ آیا وداں، بھائی عامر کوں چھوڑ کے واپس مکان تے وینے۔ تے اڄ دا ولاگ بڑا ٹائٹ تھیوݨ والا ہے دوست۔ دودھ والا، دودھ والا، دودھ لے لیں، دودھ والا۔ دودھ والا، دودھ لے لیں۔ چلو، ماشاءاللہ، صاف ستھرا کھیر سئیں آندے ساݙے کول ڈیلی۔ دوستو، ایں آوارہ کم کیتے۔ کل ہک اتھائیں پیا ہئی تے پنجرا، تے اچانک ایں جمپ جو مارے تے اے تلے ونڄ پئے۔ اور ہݨ ایندی ہک اے والی لت اورلی منڈی تھئی کھڑی ہے۔ اگر تاں تساں میݙے ریگولر ݙیکھݨ والے ہیوے تاں تہاکوں یاد ہوسی، میں انہاں کوں طوطیاں دے کٹھے شفٹ کیتا ہئی۔ ݙیکھو، طوطیاں نال لڑ کے انہاں آپدے جیڑھے کھمبے نی زخمی کر چھوڑے ہن، طوطیاں نے کیتے ہن۔ انہاں قاتلاں کوں چیک کرو، کتنے سکون دے ٻیٹھے ہن۔ اے ٻچے انہاں آپدے مار چھوڑے نے، انہاں کوں طوطے جیڑھے نا تتر شفٹ کیتے ہن انہاں دے کٹھے، اونکوں زخمی کر سٹے نے۔ انہاں دی خوراک ذرا، انہاں کوں بکھ ݙیسوں ہݨ۔ کیویں، میکوں کمنٹ ݙسا، انہاں کوں بکھ ݙیوں یا نہ ݙیوں؟ انہاں کوں دوستو ٻیٹھا ݙیکھو، جیویں کہیں دا کچا ٻیر اڄ توڑی نہ بھنا ہووے۔ اے بڑے حرامی ٻیٹھے ہن۔ انہاں کیتے میں گھدی آ نا باز، تے انہاں کوں ہک ہک کر تے باز کوں کھوائی آساں۔ یہ بڑی اچھی بات کہی آپ۔ دوستو، اے خوراک ہے میرے تتر دی، جیڑھی میں تیار کیتی ہے ڈرائی فروٹس نال، چھولے وغیرہ اور باقی کچھ چیزاں مکس کر کے، تے ایندی ہݨ خوراک شروع کریندے پئے۔ کل ہی پاتی ہے ایکوں، تے اڄ ہی پیندے پئے۔ اے شوق چیک کرو سئیں دوستو، ماشاءاللہ۔ تہاݙے تتر، تہاݙے شوق ایویں ہن، اتنی محبت۔ چیک کرو، کالے تتر کوں خوراک کھاندا چیک کرو تساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ محبتاں ہوندیاں ہن صرف پرندیاں نال۔ چل بھئی، چل، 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 گھن، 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 گھن۔ اچھا، اے جیڑھی بچ ڳئی خوراک، ایکوں میں پا ݙیساں ݙولی دے وچ، اور ݙولی دے وچ اے کھا گھنسی آپے۔ تو چیک کرو، میں اے ݙولی دے وچ خوراک پا ݙتی ہے، ہݨ اے آپے کھاسی شوق نال سئیں، کیونکہ ایندا ٻولݨ دا سیزن شروع تھیندا پئے۔ اوئے آہستہ کھا، کوئی نہیں چیندا تیݙے کوں۔ اے ہݨ آپے کھا گھنسی ساری خوراک، ݙیکھو ݙولی دے وچ میں پا ݙتی ہے ایندی۔ اچھا دوستو، تتر دی ٻلار دا موسم شروع تھیندا پئے، تے امید کرینے تہاکوں جیڑھی ساݙی ویڈیو ہے اڄ آلی برف باری ݙکھائی ہے، جیندے تہاکوں کورا پوندا پیا، سرائیکی زبان وچ کورا آہدن اوکوں، تے او پسند آئی ہوسی۔ تے تتر دی تیاری وی شروع تھی ڳئی۔ انشاءاللہ اڳلے مہینے دے وچ ایندیاں تہاکوں آوازاں فروری دے وچ سݨیساں، تہاݙے نال پرامس تھی ڳیا۔ انشاءاللہ کل ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔